بسم الله الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته میں محمد نبی تو یوٹیوب چینل تے دی ہاتھی منڈا ویلاگ تے اج دا کریندے پے مزیدار ویلاگ شروع تا ویلاگ دے نال جڑے رہے اج تو دیکھیندے پے کبوتراں دی بد اور سارے نال یعنی کہ یاسین تے اڈو کرو صدیق دے کبوتر لڑن اور انہاں چو ایک کبوتر ڈٹھے تا باقی وال انہاں ہوا اڑائی نی انہاں ہک ہوا اڑائیے ایں وجہ تو نا وال شوگر لگے نہیں ہکا سے تو یعنی کہ دفعہ لڑے ہیں اور ایک کبوتر ڈھائے پئے مارو اصل ہے تو دانے ڈھیر کھا رہا ہے او ہلا دانا اے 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 لو امری لو والے اڑی گیا چلو ہم اے کتلا اے امری اے کتلا تو بگی جی ہے کمال ملوں کے لیے اینڈ اینڈ بدھی رے مارو كيف ہے دکھا میں اورا اورا دکھا نہیں مرو ابو اوپر ہمان دیکھو ایک حال ہے اها سيت داري بڑا سفر کار گئی بس
دوستو کبوتراں دی بد دا ماشاءاللہ اچھی گئی ہے کیونکہ مار صدیق نے بس ایک ہوا اڑئی ہے اوندا پے ایک کبوتر پکڑی گیا اون تو بعد والوں دوجی ہوا اڑئی وی نہیں یعنی کہ ایک دو دفعہ اساں بھیجے تہن تا اگو اٹھایا نہیں ایویں تو ویڈیو دا ایتھے کرن اینڈ وال میل سو انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ